ਅਸੀਂ ਰੁਲਦੇ ਰੁਲਦੇ ਰੁਲ ਗਏ ਨੀ ਲਿਖਿਆ ਲੈ ਲਿਖਿਆ ਆਹੋ ਜੀ ਕਿਸੇ ਪਰ ਤੇਰਾ ਸਾਲ ਨਹੀਂ ਏ ਕਾਸੇ ਲੋਕ ਲਗੀ ਸੁਣਾਣੇ ਹੋ ਕਿਸੇ ਪਰ ਤੇਰਾ ਸਾਲ ਨਹੀਂ ਏ Oh,
ਸਾਦੀ ਜੀ ਸਿਰ ਸੜਿਆ ਹੋਣਾ ਅੱਜ ਕੱਲ ਸਜਨ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਹੋਣੇ ਪਹਿਲਾਂ ਜਿਸਦੀ ਆਪਣੀ ਹੋਈ ਇਸਲਾਹ ਲਾਈ ਉਹ ਕਦ ਕਿਸੇ ਦੀ ਕੋਈ ਇਸਲਾਹ ਕਰ ਸੀ ਉਹ ਅਕਲਾਂ ਵਾਲੇ ਕੁਝ ਤੇ ਸੋਚ ਦੱਸੋ ਬੁਰਕ ਬੈਡ ਦੀ ਕਿਹੜੀ ਫਲਾਹ ਕਰ ਸੀ ਮਰਦ ਖੁਸਰਿਆਂ ਨਾਲ ਲਈ ਅਦਦ ਕਰਦੇ ਪੱਕੀ ਪੀਲੀ ਗੱਲ ਹੈ ਮਰਦ ਖੁਸਰਿਆਂ ਮਰਦ ਖੁਸਰਿਆਂ ਨਾਲ ਲਈ ਅਕਦ ਕਰਦੇ ਅਸਲ ਕੀ ਕਰਸੀ ਜੋ ਨਿਕਾਹ ਕਰਸੀ ਭਲਾਈ ਤਲਾਈ ਕੀ ਲੋ
ਹੋਰ ਕਿਆ ਖਿਆਲ ਕਰ ਰਹਾ ਸਾ ਜਿਹੜੇ ਇਹ ਦੁਖੀ ਰੂਹ ਹੈ ਜੀ ਕੋਰਾ ਕੋਰਾ ਦੁੱਖ ਦੂਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਲਾਈ ਵਿੱਚ ਪਈ ਜਾਏ ਤਾਂ ਤਲਾਈ ਵਿੱਚ ਫਿਰ ਲੈ ਕੇ ਕਲਮ ਕਰਤਾਸ ਤੇ ਆਪਣੇ ਦੁੱਖ ਕੱਢਦੇ ਆਲੇ ਸਜਣਾ ਲੈ ਕੇ ਕੁਝ ਮੁਦਤਾ ਸਜਣਾ ਨਾਲ ਮੇਰੇ ਅਸਾਂ ਤਾਂ ਇਸਲਾ ਹੀ ਦਿੰਦੇ ਹਾਂ ਨਾ ਲੈ ਕੇ ਕੁਝ ਮੁਦਤਾ ਸਜਣਾ ਨਾਲ ਮੇਰੇ ਤੈਨੂੰ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਇਤਮਾਦ ਆਇਆ ਵਫਾਦਾਰੀ ਸਾਡੀ ਤੂੰ ਭੁੱਲ ਗਿਆ ਸਵਾਦ ਆਇਆ ਅਥਰੂ ਨਿਕਲ ਆਏ ਦਿਲਾ ਕੀਤੀ ਹਾਏ ਚਾਈ ਗੁਜ਼ਰਿਆ ਮੇਰਾ ਤੂੰ ਯਾਦ ਆਇਆ ਓਏ ਹੱਡ ਸੀ ਦਿਲਦਾ ਸੁਣਾਈ ਤੇ ਸੋਚ ਮੁਸਬਤ ਤੂੰ ਕਹਿ ਕਰਿਆ ਪੌਤੀ ਨਾ ਸ਼ਾਦਤ ਗਵਾਈ ਦੀ ਤੈਨੂੰ ਚਾਇਆ ਜੁਰਮ ਲਗਾਈ ਦੀ ਮਿਸਲ ਕੱਢ ਕੇ ਆਪੇ ਵਿਖਾਈ ਦੀ ਮਕਤਲ ਵਿੱਚ ਜਾਵਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਬਾਪੂ ਕੀ ਸਾਹਮਣੇ ਰੱਖੋ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ ਨੇ ਤਾਂ ਆਣੇ ਆਸ਼ਕ ਆਣਾ ਮੈਨੂੰ ਸਮਰਦੀ ਆਏ ਤੇ ਮੈਨੂੰ ਸਜਦੀ ਮੇਰੀ
چلیا خال مار تیری فراق اندر آن دیکھ لے پردہ اٹھا کے تے یار دے خاص دربار اگے میری لاش نے جلا کفنا کے تے اویا کیا اے محبوب میں دنیا تے چھوڑ دے سا لیکن میں تکیا بڑی محبت آنے بڑی وفا آنے بڑے لمبے تذکرے کرنے آنے بڑا عرصہ لال پہنے آنے او بھی اس وقت کڑیا پر نظر رکھنے ترہ بجی گئے جی ترہ بجی پندرہ منٹ ہوئی گئے آنے سے ترہ بجے جنازہ پر آسا ایڈی ڈاڈی گرمی ہے خان بھی ہوا کیا پندرہ منٹ پر ہوئی گئے جی پر آؤ نہ پڑھاؤ نہ جنازہ اے دنیا نہ قانون آئے دنیا نہ منشور جنہ نال تسا محبتہ کرنے سے جنہ تو بغیر تسا رہی نہیں سکنے سے جنہ نال چلی کھنڈے پہنے سے آج انہوں نے بھی منہ اعلان ہوا پیا کہ ترا تو اپنا ٹائم ہو گیا جی جنازہ نہیں پڑے گا لیکن محبوب میں تو کی مجبور نہ کرنا ایک عرض کرسا عرض کیا نہیں کرسا جناب ارشد جنجوہ صاحب جڑے سائیں برکت صاحب کزن بھی ہے اور راجہ زفر جنجوہ صاحب اڈیالے نالوں نے تعلق ہے راجہ فیصل صاحب باغ راجگاہ انہوں نے ایک چاہ دیا ہے بابا بلہ شاہ قصوری انہوں نے کلام وچ ایک کافی لکھی انہوں نے خواہش ہے کہ وہ پیش کرو اچھا اے تو کافی پڑھا ہے تو ایک موت رشے پھر تو وہ پڑھا ہے ٹھیک ہے نہ بھی موت رہا ایک شے پڑھنا ہے پھر وہ پھر زیادہ تبدیل گئے سے اس کے بعد ایک پڑھنا ہے کافی پڑھنا ہی آؤ گیا بس ایک شیرہ جی یہ عزیز آیا میں کو موت رہا شیرہ میں چونکہ پھر زیادہ ذکر کرا ہو جا سی کافی پڑھ سے اس کے بعد پھر اصل سے ذرا اور شروع کرنا عزیزہ نے یہ کی سنگی اللہ تعالیٰ رکھنے سارے مرحوم پائے بشارت نے سمجھا دے بھی اور باقی بھی دیگر سارے بھائی آئے بھی بھائی یسین صاحب بھی آئے بھی اور تارک بھی آئے عزیز کہ بندہ آنا جی میں آئے تو آئے تو بغیر رہی دے سکتا ہے یارا کل لے آیا پرسو نے ملیا اسا تکڑے رہی ہے تو آئی انتظار کر لے رہی ہے لکھنے آنے لکھنا میرے بیلیا کون نبھاندہ تا قدو نبدی اس واسطہ ہے ایک دل کرنا مسافرہ کو جتھو سنگ ساتھی کھال کے میت تیروں دے فریاد کر دے آج کل چالیس میں چافتے پڑے بھائی نہیں بھولی پڑے لوگ چالیس سے چافتا ہو گیا کدہ کدہ جمرات دو جمرات تری جمرات یہ جمرات چالیس میں جیا جانے سی چالیس میں پھر دعائیں خیر ہو رہی سی کہ تو ہی جانے سے لوگ لیکن ہو اسا ریڈی بیٹ ہو گیا سارے کم سارے ریڈی بیٹ ہو گیا اسا چالیس میں چوتھے دیرے کر رہے ہیں پھر پھر بھی پلائی جانے ہیں جاؤ جی بس اللہ نے والا ہے
اس واسطے آکھیا اے گل آکھی کیڑی گل آکھی Thank you.